السلام علیکم دوستو، میں ہاں ملک لیاقت تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ملاݨا ولاگر۔ سب کنے پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو تے ول کرینے ویڈیو شروع۔ جیویں جو تہاکوں پتہ ہے، پہلے وی میں ݙو ترے ویڈیو پا چکیاں یوٹیوب تے۔ مہک شہزادی جاں جیویں کہ اوندا ایکسیڈنٹ تھئے تے یوٹیوب چلائی ٻیٹھے ہاسے، یوٹیوب دے اتے مہک شہزادی دے نے بھرا ہک ویڈیو پاتی ہے جو بھئی یار جیڑھا ایکسیڈنٹ تھئے نا، ساݙی گݙی لڳی ہے، اے جیڑھا ہے نا اوندا قصور ہے۔ جیڑھا بندہ ہئی ڈرائیور، مطلب اے ٹرالی چھکی آندا ہئی، ہک تاں او بھئی اوور لوڈ کیتی آندا ہئی، اوندے تے مطلب حد کنے زیادہ جتنا ہوندے اوندے کنے زیادہ وزن اوندے تے لݙی آندا ہئی۔ ݙوجھا آ کے اوں جیڑھا ہے نا اوندی غلطی ہے، اوں روڈ دے ادھ دے وچ گݙی کھڑا ݙتی ہے، جو کہ اوکوں سائیڈ تے کھڑاوݨی چاہیدی ہئی۔ تے اے جیڑھا ہے نا قصور اوندا ہے، اساں اوندے کنے مطلب ہے بھئی اے چٹی وغیرہ گھنسوں۔ تے ڳالھ اے ہے جو یار ویڈیو بݨیندا پیاں سپیشل میں مہک شہزادی کیتے، ویڈیو کوں شیئر کریسو، ویڈیو اوندے تک ضرور پڄیسو جو مہک شہزادی اساں تیݙے فین ہیں، توں ساݙی بھیݨ وی ہیں، تیݙے چاہوݨ والے اساں وی ہیں، ٻئے وی ہن، لیکن اساں اے آکھسوں جو تیکوں نویں زندگی ملی ہے۔ ایکسیڈنٹ دے وچ بندے ہن، کوئی کوئی قسمت والے بندے ہن جیڑھے بچدن، نتاں بندے ایکسیڈنٹ دے وچ بچدے نی۔ وݙا برا ایکسیڈنٹ تھئے، گندا ایکسیڈنٹ تھئے تہاݙا، تے ایندے وچ توں بچ ڳئیں، اللہ پاک نے تیکوں صحت ݙتی ہے۔ سیاݨے دی مثال ہے، بزرگیں دی مثال ہے جو بندے دی زندگی ہووے پئی نا، بندہ ہر شے مطلب ہے بݨا گھندے، سارا کجھ کر گھندے، تیݙی کار ہی بݨ ویسی۔ اللہ سئیں تیکوں ایندے کنے وی مزید چنڳی کار ݙیسی، ساݙی دعا ہے۔ باقی جیڑھی ڳالھ ہے نا، او ڈرائیور دی ڳالھ کریندے پئے وے، اوکوں تساں معاف کر ݙیو، کیونکہ اوندے گھر نکے نکے ٻچے ہوسن۔ اوں شودے دی غلطی تاں اوندی کوئی کائنی، اے ہک جیڑھا بندے دی مطلب ہے مصیبت لکھی کھڑی ہوندی نا، اوندے تے ضرور آندی ہے۔ اے صرف ہک کوئی نہ کوئی بہانہ بݨ ویندے۔ تیݙے اتے مصیبت لکھی کھڑی تیکوں آئی ہے، توں اوکوں معاف کر ݙیسیں، اللہ دی ذات خوش تھیسی، اللہ پاک تیکوں ایندے کنے وی اچھی گݙی ݙیسی۔ اللہ پاک تیکوں نویں زندگی ݙتی ہے، توں اپݨے سر دا صدقہ ہک سمجھ تے توں جیڑھا ہے نا اوکوں معاف کر ݙے، اوں ڈرائیور کوں۔ اوندے نکے نکے ٻال ہوسن، او تیکوں دعا کریسن۔ تے باقی جیڑھا ہے نا، ڳالھ کرݨ دا مقصد اے ہے جو کہیں کوں معاف کر ݙیوݨ اللہ واسطے تاں اللہ دی ذات ٻہوں خوش تھیندی ہے۔ اللہ پاک تیݙی زندگی دے وچ مزید برکت پیسی۔ تے صرف ساکوں میں اے کجھ آکھݨا ہے، ویڈیو دے وچ پیغام ݙیوݨا ہے دوستیں کوں وی جو معاف کرݨ ہک ٻہوں وݙا صدقہ ہے۔ اللہ پاک تیکوں زندگی ݙتی ہے۔ او بندے دی زندگی ہووے پئی نا، بندہ کھاندا وی ہے ودا تے کماندا وی ہے ودا تے ہنڈھیندا وی ہے ودا۔ اگر خدا نخواستہ تیکوں کجھ ایندے ایکسیڈنٹ دے وچ تھی ویندا، کوئی ایہو جیہاں معاملات، تاں کیا تساں چٹی گھنو ہا؟ یا اوں ڈرائیور کوں کجھ تھی ویندا تاں کیا ایہو تھیوے ہا؟ بچے ہا کشا، کشا نہ بچے ہا۔ زندگی ہے، بندہ سارا کجھ اتھائیں کر، عارضی فانی جہان ہے، ہر شے اتھائیں کر بندہ سٹ ویسی جیڑھے ویلے ٹر ویندے۔ تاں لہذا اوں شودے دے وی نکے نکے گھر جی ہوسن، او وی شودا پریشان ہوسی۔ تاں ویڈیو جیڑھی سوشل میڈیا تے تساں پاتی ہے، لہذا اساں ایویں آکھسوں، اساں وی آکھسوں، دوست وی آکھسن، سارے چاہوݨ والے ایہو کجھ آہدن تاں تساں معاف کر ݙیو۔ ایندے کنے وی اچھی اللہ پاک تہاکوں کار ݙیسی، اللہ پاک تہاکوں عزت ݙتی ہے، مزید تہاݙی عزت دے وچ ترقی ݙیوے، تہاکوں ایندے کنے اچھی گاݙی وی ݙیسی، پیسہ وی ݙیسی، اللہ پاک تہاکوں صحت وی جلدی جلدی، ساݙی تاں دعا ہے اللہ پاک تہاکوں جلدی جلدی صحت یاب وی کرے۔ باقی لو you تھی ڳیا دوستو، ویڈیو کوں شیئر کر کے مہک شہزادی تک ضرور پڄیسو۔ باقی لو you تھی ڳیا، مزید ملسوں نویں ویڈیو دے وچ۔